وختی عیسی شهرٚ جا بیرون شوئون دوبو، ایتأ باجگیرَ بیده کی اونٚ نام لاوی بو و جایی کی باج فیگیریدی نیشته‌بو. می امرأ بیه. عیسی دوعا کودنٚ وسی کوه جور بوشو و شب تا صبح خودا امرأ راز و نیاز بوکوده. صبحٚ دم خو شاگردأنَ دوخوأده و 12تأ جٚه اوشأنَ اینتخاب بوکوده و رسول دوخوأده. شمعون کی اونَ پطرس نام بنه. اندریاس، پطرسٚ برأر. یعقوب. یوحنا. فیلیپس. برتولما. متی. توما. حلفی پسر یعقوب. شمعون کی معروف به غیور بو. و یعقوبٚ پسر یهودا. و یهودا اسکریوطی کی عیسایَ خیانت بوکوده.